Birêz Silîo Ehmed Arif ew şarezayê serbazî ye dê gerî hinekî gotûbêjan ser vê pirsê ke. Belê cenabê Lîwayê tir dema te baş be. Çekdarên DAIŞ'ê careke din velivîna dikin, tev digerin, hêrişan dikin. Hêrişên bi bandor û karîger jî dikin. Eger em Sûriyê dest pê bikin. Ew êrişan nayê beriya çend rojan hêrişeke bêguman artêşa Sûriyê kiribû 11 serbazên nê kuştibûn. Kewate tu van velivîna û di vê serdemê de çad bînî. هەموو ژمارە نۆیەک نابێتە زڵاتان ئیبراهیمۆڤیچیش، بەڵام ئەمانەی کە لە چێڵسیش باش نەبوونە واتە ئەوە نییە کە یاریزانی خراپن، چونکە لەگەڵ یانەی دیکە زۆر باش بوون، ئاماری زۆر باشیان هەبوو، بەڵام لەگەڵ چێڵسی خۆیان بوونە تۆ سەیرکەی بزانە ئەم یاریزانانە کێن کە لەگەڵ چێڵسی بەر نەفرەتی ژمارە نۆ کەوتوون. بس اسلام شوان ديره ونهجوان اسلام دينك رحمه واسلام ضد قتليه وضد عنفيه وضد هم تشتويا هذا جانبك جانب دي كديف شونت من ام هرد بيجن داعش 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 جيف شونت من اجنداتت غربينا اجنداتت شلب لبينا سعدك تشد بيتن درابن بيجن داعش ام زوني كانوا ك كديف معلومات من كبيجن ديف شونت من بيجن كداعش حدود انه كسي زاره بينج زاره سوريا يتين و عردوان كيريا ما بين شرق شرق سوريا وغرب حدود العراق ام زوني كعراق القل سوريا حدودك هاي 600 كيلو متر ابا ما بينهم عراق سوترك يعني يبتوند ويا ويا مكم ويا يعني نوع الاكس يعني دابوز بيتن كاميرات حراري وكاميرات يعني يتأسك بلند بس نو كأف عمليات تشيد بين ام هرد بيجين افا اجندوتن مثلا ام زوني نو كسوريا يا ابويا يا ابويا قربانا يعني جانبك مثلا ام زوني 900 كيلومتر حدود سوريا نو كفتيا بدست بدست تركيا هزار يعني هزار منطقة وباجر ومدينة بدست تركيا. تركيا الجيش الوطني الحر أبا تبعي وينه؟ إيران جروب خويتين الشيعة الويري. أمريكا جماعته مظلومي كوباني يعني تدريب كان القلوانة جانب قد يجي ثقل أوروبا يجي الويري. وش بلي بيجي سوريا جي أمزوني كعلاقات تتوان القل القل سوريا. فإذا يعني سوريا يا أبويا قربانك ويا أبويا بتصفيات أجندات يعني تشوف فترك العراق وصابونه كأفتشة يتحول ويا سوريا. فإذا وقت ضغطك تشيد بيتن العردكي دروبن حركة كان دي بيجن داعش. يعني أنا كتشعم لك العردكي بيتك كان دي بيجن داعش. كسبنيو نوبيشن من اف عمليه كريم واقع فيها. بله كواتا كتا قلت لسوريا هالبط بدهان تقولتن بدهان جروبين تشيك دار هنا بده هزاران افين شردكن افين تونت لسرانسري ولاتين جاني حتى تقولتن نزيسات ولاتين جاني هادنا سوريا بنابو نشان جدا بيتري شوانزا اف جروبين جهاديين تونت راون ده نابو نشان جدا دا لسوريا وبن اجنداين ولاتان دا وكتا قلت لسوريا شردكن كواتا حقيقته کاک احمد سر ارده لی زوربونا بلبینی نام تایبەتیە بە دەبێژنێ داعشن داعش مثلا ئەف عملیاتە کریە ئەوێ بخوا ئەو عملیاتە بستوی خۆ بگرتیە کەواتە بە هەر ئاوایی بە بەرفرەبوونا بان کریارین تیرۆری و هەبوونا بان چەکداران سەرهەڵدانەوان دنادا پێڕەوشە دەڤەرێ بەرەکی ببیت گەلو ئەو موراتەیە نەبوو تەماشا دەکەین لحفتا ودو ياري 24 جول كاكا ام دائما بيجي سياسة الفن الممكنة سياسة ضغطة يعني ام بيني كوبشك بلاش موضوعي بدركه في مثلا ام بي مثلا كان كلا العراقي يعني حطونا العراق حكمتنا تشكيلين تشكيل كلان اجبار فون اجندوتا سوريا جينو كاي ولا هوتي وكان صونين كحلف الناتو يا كفتيا بأوريشكا القال القال اوكرانيا والقال روسيا وفي شريو يا قوات خو سوريا يسحب كان تقريبا يتبنى اوكرانيا ها. فوقت ضغطك عمليتك تشيبتن دائما دبيني كالورقه الرابحه كيا داعش. ام اظني دائما داعش شعر استغلال كتن او عرضت فكري يعني داعش نشتن يعني شلون او فالاتي ما بينهم حكمه عراقي او استغلال كان اذا او جروب يعني جروب وان نجيشك مثلا يا ظاهريه قوتك يعني شكدولت وان جدهون اشبوزون دا عملي كانوا ديشن فهر ايكي اجنداتك هبيتن دا عمليك كتن دوفتا اسويه داعش دا از بيجم داعش نينا داعش يا ابويا الرجل الحديدي الرجل يعني شو بيجن خارج فضائي هوتي كو داعش داعش يعني فترك فعلا نهجك هبو ودائما داعش كوكاكار استغلال كيت كات استغلال فون عردوت كاتين او هولوتيت فقير او بيت داس او بيت ولك احمد او جي سرنجي العراق وسوريا تبع دو دولتين كر. Li Iraqê jî pêtirî 60 grûp û nimûne bi tenê di nava Heşda Şe'bî de ne, bi nav û nîşanên cuda, bi ecindatên cuda. Ji bilî grûpên çekdarên welayî, her grûpek bêguman çarçovekê yasayê jiyê wergirtî bi parê dewletê, bi çekê dewletê, bi keyfa xwe diteqînît û dipeqînî. Nîveka Bexda bî kîra Iraqê bî. Li Sûriyê jî rewş bi vî awayî ye. Li sinûrê parêzgeha Enbar û Neynawa sinûr vekirîne heta li gor hind raporên aliyên îstîxbaratê ku çavdêriya rewşê dikin, heta çekdarên DAIŞ li wêrê tîcaretê jî dikin. Taybetî sêkûçka Selaheddîn, Diyala û Kerkûkê. Taybetî silsila Çiyayê Hemrîn her li wêrê hebûna wan heye û îtir her tiştê bi serê xwe dikin. Kewate ev du welat e bi van hemî grûpên çekdar, bi van hemî grûpên welaî yên bênav û nîşan û bi vî awayî bi serê xwe diteqînin û dipeqînin rewşa vê deverê di warê ewlehiyê de gelo em şên bijîn dê berev kî veçît? Bele, pisyara ku can e, kaka kar, em nuke ke zanîn, piştî emeliyatê DAIŞ, Iraqê satereke konkrîtî, yanî yê museleh, yê qewî, yê çêkirî, bi kamîreyet herarî, yanî bar ke em çawa bêjin neşê teyrek derbas bîtin. Yanî nuke ev grûbên neşên derbas bibin Sûriye bû daxîla Iraqê. Heke derbas bin jî dê derbas bin bi ecindatêt Ew ê muteleq ew ê teno ke noveyan gotî aîdê Îranê ne û aîdê van grûpê têt hizbî ne ew ê bo bo dewla el emîq dikin bo Îranê dikin. Em kenoke zanin hemahengî mabeyna me û hikûmeta Iraqê hey bigire ji Xaneqîn heta Tel Efer meşeş bingehê tensîqê yê teyn yê hemahengî yê teyn ha berî fetrekê wezîrê dîfaê yê Iraqê yê bergîrî hate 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 Hewlêrê wefdekê me çû çû nikwan yani ev ev danistandineyê teyn bes şert şert ne ew e ne bes hibr ala wereqe me divêtin yani waqi bîtin waqi çi ye waqi em hemî zanîn ke girêdaye bi ke di hikmet û Iraqê teşkîl bîtin yani berî fetrekê em zanîn yani ev nîne ez û tu danistandinê bikeyn ser mêzê birîn nexwarê şê sibeyê xilafekê bikeyn tu katyûşa li min bidey tu saroxa li min bidey يعني افا منطقة دولية افا يعني افا افا ابد نينا افا بس العراق يهي فاذا افا رسالنا وقت انه كهر اربيلة كشوف كان دانا غاز تقصف كان افا رسالته جارد بيجن اسرائيل جارد بيجن يعني دف حجة توان افا ضغط بله كاك احمد واقع روشلات نابين افا كرم بله كان بري خب كنيا لبنان واقعي وصايا فلسطيني وصايا يمني وصايا افا سوريا وصايا Vêrê wisa ye Iraqê wisa ye. Ma pêştir jî hikûmet hatibûne, hikûmet hatibû pêkînan hikûmeta Iraqê rêkeftin digel hikûmeta herêmê hebû. Hindekê ji van grûpên çekdarên welaî nehêla ev rêkeftina cêbicê bin. Bo nimûne rêkeftina li Şingalê eger em bêjîn. Kewata eger sed hikûmetên din jî bêne pêkînan gelo ev grûpên çekdar tu nabînî hêzan ji ya hikûmetê pêtir e? Êdî guhê xwe nadanê, ew li gor ewa wan bêt û li gor wan ecindatên ew pê têne arastekirin dê teamulê ken. Yanî rewş Sanahî aram nabît. Kaka kar, ma ma musteleheke eskerî hey, dibêjtin ke dîraset tiştek e û waqi tiştek e. Em daimen dibêjît ew ê ser erdî qewî ye, ew deselatê hey, ew hukmî diketin. Nuke nuke ceyşa Iraqê çi quwet ser erdî nîne. Ev xêr delîl nuke em dihûkîn ev Mîsil bi rexme ve. Here Mîsilê de bînî elemêt Huseynî û Hesenî û ser ceyşê û li ewan yanî ew miseytir in ser ecindatêt ceyşa Iraqî. Ê ki şon livlivînê biketin hereke nîne. Xêr delîl yanî em zanîn mala mala Reîs Wuzara Kazimî qesif kir. Yanî ewan nuke Iraqê me'el esef piştî 2003 heta nuke xutûtê sor nînin. Xutûtê sor çi ye? Nuke Iraqê dihête qiyadekirin ji dewla ji dewleta emîq. Kîne ew ecindatê tabiî Îranê ehzabê wan in. Yanî eke em bigirîn nuke ji Xaneqîn bigire heta Kelar, heta Kerkîkê, heta em gehîne Şingarê يعني بيش هذا الجيش هاي بس جيش بس سوريا او اجندات الحج الشعبي او مسيطرين السروان. بله برێز لیوا ئەحمەد عارف شارەزای سەربازی جەنابی لە تەڕەش بڤی هاواییە گەلێک سوپاس بۆ تە.